تاڙي وڄايو. آئون باجوا صاحب کي ٻڌايان. ۽ پنجابي ڏسون ته بل گهڻو ٿو ڏئي. انهي جوڙي تي بل مراد. الائي ٿورڙو ويو مجيدن کي ويهارجي. ذوالفقار صاحب چيو ته مونکي ڪراچي وڃڻو آ. مل ڏسڻو آ. پاڻ مون ڏي 1000. ذوالفقار جي مون ڏي 1000. پنجابي مري ڪڪڙ آ. پر انا مراد علي چاهي آ ٻئي گڏ سو ٿورو پوئتي ويو لا مراد پر آ مري. چور ته خبر پئي، چور ته خبر پئي. 1200 بل، 1200. ها واهه بابو ڏاڍو پنجابي بابو وري سڏايو آ. پر اچي ٿو تنهنجا پٽ. واهه تاري دوهرايو پنجابي جي ورايو تاري ورايو. پر ٻئي گردن ۾ آ واحد جت سوڍائي. آ واهه مقابلا جاري جاري ۽ مهرباني ذوالفقار صاحب جو. ذوالفقار صاحب. يارا ڀاء دوست ڏي مهرباني انا انعام وٺبو هو مون سان سڀن کي انعام انا دورايو مهرباني ڀاء دوست ڏي مهرباني دوست ڏي دلواڻي پاڻ مراکڙي ۾ دلواڻي ميزبان آهي آ دلواڻي کي welcome مهربان انا دورايو انا لنڊئي ڀيل مقابلو ڏيکاريو واهه. پهلوان مري مري واه واه ميري رسول. واه واه آ بابو هاي واه جو مقابلو آ ويو ارشد تر ويو بابو اچي ٿو جوان جا پٽ بابو ديو واه مري تاڙي وڄايو زور سان تاڙي وڄايو ذوالفقار جيبو زنده باد جيبو زنده باد جيبو عمل توهان کي سمن سرڪار جو. ماري مري وا اري تورا لين نه ٺاهيو ارشد ملڪ ارشد ملڪ اوهان ادرا برار حاضر حاجي ٿورو حاجي چندرو ڪري حاجي پو ڀلي حاجي حاجي برار وا حاضر واري واحد وا واحد جت وا. مهربانيون ذوالفقار جون مهربانيون واري ٿيوا پهلوان ارشد الائي جناب مري جنا جي ويرا 500 روپيا مري جي وڏيري برا وڏيرو غلام لا وڏيرو غلام لا هونر انا ٿورا ويارو پويا ويو محمد موسيٰ ٿورو مندري ٿورو آ انهي جوڙي تي بلا هزار واري ذوالفقار وا واري ٿيٻا وا اڄ ملاکڙو رنگ لائي ڇڏيو ٿيٻي ۽ تلواڻي جي مهرباني لالا لالا دولت خان لالا دولت خان وا ۽ علي احمد جي پاران انعام علي جي عطا ارشد وا تنهنجي مرضي آ چور ته خبر پئي ڌڪ ڏي ته مري گيا وري. ڪوٽ جو مقابلو آ. واھ ڙي پنجابي پنجابي ڪري ويو هيڏانهن چئو ته رئيس امامي اڄ رئيس امامي جا فرزند ملاکڙ ۾ آ ڀاڄ واھ پهلوان مري جو قدر ڪيو مري گيا هيڏانهن پهلوان واھ واھ اچي ٿو جوان جا پٽ بابو ها واھ واھ جي هٿ هلايا ته گهوڙا گهڙي پيا اوهين ياد آيا. ۽ نابين جو مدد ڪرو ڀاء جو اوهان مدد ڪندو نابين کي انعام پهلوان واه واه فيصلو ها واه واه بابو واه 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 هاڻي ڀيل واه هاڻي ڪولر ٿورو ويهندي تنهنجي مهرباني. ۾ اهو ڪڪڙ آ سمن سرڪار جو ڪڪڙ تاڙي وڄايو زور سان وڄايو تاڙي. تي الله جڙيو چئي ٿو ڪير مون سان مقابلو ڪري الله جڙيو چوڻا واه پهلو رجب رمي جو دوست تصويرون ڪڍي رهيا آهن ۽ وڏيرو مظهر پنهور جون مهربانيون وڏيرو مظهر پنهور بدين کان پهتا پهلو محمد موسيٰ الله جڙيو آ واه واه بابو ڏاڍو ۽ نظر پنهور صاحب جون مهربانيون واري ڀمرا واري ڀمرا هي احمد هتي هيڏا کلبو ڇوٽا هتي ڦل وڙهائڻ جي جاء تي ڏند ڪڍي هتي کلو ڪونهي اتي ويو آهي ڪهڙو به مل آ ماڻهو مائي ۾ توهان کي سيکارڻو آ. آهي، ڪاريگر آهيو ته ٻاهر سيکاري اچو. پهلوان واهه واهه آجاڻو واهه واڙي آجاڻي وارو واهه واهه. اسان جي ڪنري جي مهمان کي ڀليڪار ۽ صوفي جن پاڻ ملاکڙي ۾ آ واهه واهه ڪابو جاٽو پنجابي مري هڪ مليرا ساڙي ساڙي واهه گهر هلي ڇڏيو. ٿي آيو ته مقابلو ڪرايو. اڙا دڙو رجب ڪولر شاهاڻي ۽ حاجاڻو مقابلو ڪرايو. ٿورو پرتي مراد اسان جا مهمان آيا آهن باجوا صاحب. اڙا هليو وڃ سامهون انعام ڏي پٽ. هليو وڃو اسان جي ڪلري جا مهمان آيل آهن. شاهاڻي مل ڪسيو آ ۽ شاهاڻي هيڏا ميرپور خاص مان لالا دولت خان جي. واهه واهه پر. پوئين مل پنهور هن هڪ مل اسان جا مهمان جيڪي ڪنري مان آيل انهن جي پاران ادا دهرايو ڇا موسو پوٽو ۽ مقابلو ڪندا يار محمد مري هڪ مل لاء پنجابي پنجابي موسو پوٽو پهلوان واه واه پنهور 1500 تي مقابلو آ واه. تاڙي وڄايو پاور کڻي ويو 1500 اهو ٿر جو پهلوان آ رامو لالي سان مقابلو ڪيو لالا غلام حسين پٺاڻ سگهاڙ هوندا لالا غلام حسين پٺاڻ.